كلم جيت باب الراح. هاي يسكت كذا سكت ضلت يفتحون تياكل تاكو بابا بابا طلع طلع مرتضى قال يقول يا بابا أنا عندي سلك بالجيب، عمو غدا أنا عندي اثنين سلك كل وقت صار تكبر مرتضى تلقدين من زمان صار هكبر عنون سوس مثلها سوس تكبر شوي كبر كبر ياكل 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 وشبع ياخذ الماي هذا يبشبش هذا عنده خشن قديم زمن يشترون مام بابا حليب مثل هذا يشترون وايد من نشربات ناخذ سلك نشتري كل هذا نصبغ وناخذ باتري، ناخذ شي حلو، ناخذ سكيبات، شيء هذا خلصت مشكلة. سوسيكوس تعال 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 هني. خلصت. شنو قالوا؟ خلصت خلصت. تعال وهني يمه شوية يجي قطاع شوي متطاجة سوسيكوس ما تعبر. روح يم بابا نسوي سيكوس. أنا بنلعب. بابا ما سوى أنا قزر ورا هذا؟ لا لا خلص هذا. بابا أسوي هذا ظهر رفيع كنت ها؟ أنت كنت ماما ماما شفتي كان لا تروح برا ولا.